صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا سبحان اللہ۔ حبیب اللہ۔ سبحان اللہ۔ صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ بہت ہی لاجواب کلام، توجہ نال سماعت فرمیسو۔ جدوں دن حشر دے سوال ہون گے۔ سبحان اللہ۔ عقیل صاحب توجہ کرنا۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ سبحان اللہ۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ اور جنتاں نوں جاوے گی سواری آپ دی، سبحان اللہ۔ جنتاں نوں جاوے گی سواری آپ دی، اڳے اڳے حضرت بلال ہون گے۔ سبحان اللہ۔ اڳے اڳے حضرت بلال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ سبحان اللہ۔ اوسے پاسے رحمت رسول ہووے گی، اوسے پاسے رحمت رسول ہووے گی، جیڑھے پاسے فاطمہ دے لال ہون گے، جیڑھے پاسے فاطمہ دے لال ہون گے، جیڑھے پاسے فاطمہ دے لال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ سبحان اللہ۔ توجہ کرنا، بہت ہی لاجواب شعر۔ سانوں بخشواݨ لئی خدا دے سامݨے، سانوں بخشواݨ لئی خدا دے سامݨے، سیداں دے سوہݨے سوہݨے ٻال ہون گے۔ سبحان اللہ۔ سیداں دے سوہݨے سوہݨے ٻال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ جیڑھے رہندے پڑھدے درود آپ تے۔ سبحان اللہ۔ جیڑھے رہندے پڑھدے درود آپ دے، جنتاں اچ مصطفیٰ دے نال ہوݨ گے۔ جنتاں اچ مصطفیٰ دے نال ہوݨ گے۔ جنتاں اچ مصطفیٰ دے نال ہوݨ گے۔ حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ تیرے پاسے لعنتی یزید ہووے گا۔ سبحان اللہ۔ تیرے پاسے لعنتی یزید ہووے گا، ساݙے پاسے فاطمہ دے لال ہوݨ گے۔ ساݙے پاسے فاطمہ دے لال ہوݨ گے۔ ساݙے پاسے سیدہ دے لال ہوݨ گے۔ حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ جدوں آئے حیدر کرار ویکھݨ، جدوں آئے حیدر کرار ویکھݨ، پچھے پچھے غوث تے ابدال ہوݨ گے۔ پچھے پچھے غوث تے ابدال ہوݨ گے۔ حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ جدوں ݙینہہ حشر دے سوال ہوݨ گے۔ حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔